والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله الطيبين الطاهرين وعلى من تبعهم بإحسان إلى يوم الدين أما بعد قال الله تبارك وتعالى في القرآن المجيد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير وقال النبي صلى الله تعالى عليه وسلم الدنيا خلقت لكم وأنتم خلقتم للآخرة العالمين اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليهم اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وأصحاب سيدنا محمد وبارك وسلم عليهم اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وأصحاب سيدنا محمد وبارك وسلم عليهم وصل على جميع الأنبياء والمرسلين وعلى ملائكتك المقربين وعلى عبادك الصالحين وعلى أهل طاعتك أجمعين وارحمنا معهم برحمتك يا أرحم الراحمين رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي رب يسر ولا تعسر ولا تنقص وتمم بالخير وبك نستعين يا فتاح يا فتاح يا فتاح ارشاد فرمو حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم الدعاء مخ العبادہ دعا حسد چھو عبادت اس گوج گوج چھے سائد نیدارن فکری ڈونی سی پیٹ کی کنڈ آسان اندر کنڈ آسان گوج پچس آسان گلڑ تھی ایتے کچھ بادم تھی جلگوز اسی تھی کچھ اور اسی اندرم چیز سی یہاں چھو مقصود آسان مگر پیٹیم چیز سن بیکار آسان تم سی چھو روزن حفاظت اندرم اس چیز اس دنیا آسمان چھو کھون ڈون کل سو یس کنجی رستی آئی سیری پاسن تد گوجہ یوت تم گستے نا خراب بہرحال اس لئے فرمو کہ یس اسے خدا دعا منگن چھ رب دعا منگن چھ اتنی کنس انسان اس خیال گئے سے بچو اس پانی خطر منگن پروردگار اس صحت چھ اس منگن روزگار چھ اس منگن یا کان پریشینی چند پچھ دون پروردگار اس میں پریشینی کر دور گویا خلاص چھو یہ کہ انسان دعا منگی سوچھ ساری چیز منگن کم خطر پانس خطر پنی آیال خطر پنی رشدار نہیں خطر یا عام مسلمان ہی خطر بزاہی چھو باسن کی عبادت چھن آسے تعلق سبحان رب العالی امکر خدایشن تحریف سبحان رب العظیم امکر خدایشن امپر سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر ولا حول ولا قوة الا باللہ العلی العظیم امپر خدا جن تحریف مگر پروردگار اس مگر ربنا آتنا فی الدنیا حسنا وفی الاخرت حسنا وقینا عذاب النار یہ ایک غلط فہمی کر دور
Resulullah sallallahu aleyhi ve sellem ke miyanyo ummetyo yeltey parvardigaras mangi uzar par kari ustami drokan at tulu yitnu to zehnas man roizu ki at ke mel ne sawab ki hin ya yike se ibadat alav badal kan cheez farmo ya se ibadat guj kya go ibadat yo at ne ki is kya ibadat guj aham tarin cheez shi wajah yichu rab sundi hukum نماز پڑھیو یچ توہندی حکم زکات دی یچ توہندی مے کریو منگ منگ مے کریو یچ توہندی حکم کم سن او دونی کیا استجب لکم میانے بندو بھیجو منگ بھیجو بھیجو منگ منگ کرن استجب لکم بکر تو دعا قبول بی انسان دعا منگن چھ دویمے لفظ من سو اللہ تعالی سن پروردگار بسس محتاج چون کیا چھس بسس کمزور بسس ناتوان مے کر مدد مے کر بیمار چھس تو شفا دم بے روزگار چھس تو روزگار سوزم بے اولاد چھس تو اولاد سوزم گو امیک معنی اس پروردگارس مانن کہ چھس تھود بوڑ قدرت وول ہاں اور رحم کرن وول طاقت وول فرموس یہ چھ عباد تھی خدا اس منگ منگ کرن چھ پانی کتیا دعا چھ منگ مت رسول اللہ صلی اللہ علیہ وسلم عقل چھ حیران گسن کیا کیا تم چیز ہیکو نہ منگتھی سینا ذہنس مس یم چیز تمو منگمت چھ تم دعا کچ حدیثن کتابن مس ایک بزرگن سمرے تم دعا کیا تات بنے سات منزل کچ سات منزل بنے تم پت کے تم بزرگو جمع تقسیم کر ایک پت فرمو کہ چندروار دو پڑ جی یہ منزل بوموار دو پڑ جی یہ بدوار دو پڑ جی ستن دہن سات منزل تھے ہس بنائیت آن کتاب لیچ ملا علی کاری رحمت اللہ علیہ تو اس ناو الحزب العظم الحزب العظم تک میں تمہیں یوں دعا کرنے ساری جمع آفتاب اس طلوع گچن دو ہوس گچن شروع ہم ساتھ دعا منگن اصبحنا واصب الملك لله رب العالمين اللهم انا نسالك خير هذا اليوم فتحه ونصره ونوره وبركته وهداه ونعوذ بك من شر ما فيه وشر ما بعده سبوغو شروع دبنس پروردگارا اسی درخواست کرن اللهم انا نسالك الخير کیا اسی خیر مگن ہدایت منگن صحت منگن ام ساری چیز یہ می دو کیوں ازبانا واسب الملک للہ رب العالمین اللہم اننا نسلک خیر هذا اليوم خیر هذا فتح ہو انو فتح نور ہو و ہدا ہو ہیں ام ساری چیز شام اس باتن بھی دعا منگن ام سینا و ام سل ملک للہ رب العالمین شام اس ووت اس گئے شام اس میں داخل رات گئی شروع رات گئی اللہم اننا نسلک خیر هذه لیلہ فتحها ونصرها ونورها وبركتها وهداها امي خير امي بركت امي نور كرس ادا واتا ونعوذ بك من شر ما فيها وشر ما بعدها پروردگار يا روز مل اگر كان شر شي كيا شر شي ايش تي تمش پنا منن نجات منن اور صبح صبح اس خير منن يي دوہس مل خير چي بيس منن صبح پروردگار يا دوہس مل اگر كان شر شي تمش تي بچا روایتن منسی سمن دعان ہن احتمام کرنا تبی شو پروردگار بے شمار مصیبتو پریشانی نش نجات دیو یتے کر یم سات بستر شریف اس پیڑا تشریف انن آگو نمازن مز استم تلاوت کرن سکو استی مگر نماز علاوہ تیسم تلاوت فرماو زبونی کیا زبونی کیا حافظ کلام اللہ اسنا گڈن حافظ سی پان رسول اکرم صلی اللہ علیہ وسلم اور اس پیون یاد کرن تمن پیون یاد کرن نا کیش یہ چن وہی اس نازل گسن تی تن سوری پانے یاد گسن ان بیان چھ قران پاک اس مس سورہ یاسین اس پڑھن سورہ ملک اس پڑھن سورہ دخان اس پڑھن بی اس پڑھن لوک لوک سور دی آیت الکرسی چار کل کیا ہاں یہ بستر شریف پر تشریف پتہ جوان فوق دس منٹ دشت مبارکن پتہ ڈالن پنس بدن مبارکس پڑھ کٹ یہ معمول یہ
Ummul Muminin Hazreti Ayşe Siddiqa radıyallahu ta'ala ana farmavan yeli taklif os Resul-i Pak sallallahu aleyhi ve sellem aur kamzuri os variya hamus kya taklif os man chuna kamzuri van insan sel do das intaha darjis kamzuri os hamus am taklif usit aur yum kalimat padne ki himmat te os nahi kya pat se padi yum kalimat pe pa nahi kya padi yum kalimat yum dua ye tasbih fatima hai tas manan che subhanallah alhamdulillah ha allahu akbar bi char kul wagar ye pad me pa nahi kem pad hazrat aisha siddiqa radhiyallahu ta'ala anha hum pad asna phok diwan dasti mubarakan rasulullah sallallahu alaihi wasallam farmo me aso pad tum asne phok din wash me kad dim pannan dasti sharifan dim akin hazrat hin dasti mubarakan dim phir me aso di tihni dasti mubarakan phok kat مگر کمزوری چھ مے کر تمن تھا یہ دشت مبارک تل مت کٹ تین چیز دشت مبارکس دت مس پھ یا تت پتلم تین دشت مبارک تھاف کرت نہ پھر نو مو تین سری مبارکس کیا ات کٹ یہ کوئی انداز لگا یو گو یوتا اہتمام اس نے مت عمل کرن حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ تمن طور فکر آج ہکن نہ یم کٹ ہمت چھکن تیس عمل کر میں پانے فوق دیتن دین دشت مبارکن سوال چھ کہ کیا یہ عمل اشیا نوز باللہ من ذلک فضول ما سے اتمس کہ دیا راز اسن تشن اس پتہ ون چھ سوچن اس گے عمر سنگن گئی نا اما پروردگار آج تائیں کچلت کر میں یہ عمل حالانکہ اچھن خرچاون کی من تب کہ ہے باوضو زن اوسس زبانی اگر تلاوت کر انسان تم خود سن وضو شرط مثلا زبانی پڑھ آیت الکرسی زبانی پڑھ قرآن پاک کا آیہ کریم کا سورہ شریف اگر بے وضو تہ اس تیل دی کی پڑھت ہاں بے وضو ہے کہ اتھ لگت قرآن پاک اس کہ وہ قرآن پاک اس اتھ لاگن خود سن وضو ضروری مگر زبانی پڑھن خود سن وضو ضروری کہ ہاں با وضو اس نور نلا نور فرمو با وضو سنجو سنت کیا برحال خلاص یہ کہ امی اہتمام اسم فرما وہ کروا انشاء اللہ آج سنگن وزی اگر زیادہ یاد آس کم از کم الحمد آیت الکرسی تو چار کل الحمد شریف اکہ اکہ لٹ کس لٹ بی پڑوس تسبیح فاطمہ سیت بی پڑوس درود شریف اول آخر اکہ اکہ لٹ صحیح دوستو آتا گن زمینٹ کس بی کتا کال گیس ہتا ڈائی منٹ لگ دن اتے دمو فوق یہ سمجھت کہ یہ عمل چکر مس پور زندگی رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ موضوع چھ جوٹ تھا بہ تھی تھا بہ مختلف دعا اس پڑھن سواری پہ سوار سبدن تم ساتھ دعا پڑھن رسول اللہ صلی اللہ علیہ وسلم یل تو سواری پہ سوار سبدن اونٹس پہ سبدن سوار یا گڑس پہ سبدن سوار صاحب صاحب اس نقل کرن تم دعا اس تش کھسن سوار چھ نا چلو اونٹس پہ دن کھوت گڑس بن کھوت مگر سکوٹرس پہ چھنا کھسن گاڑی من چھنا کھسن اتش انسان سوچن کہ میانی جائی دراوا ہی دعا زانتن بی انسان صبح پروردگارس خیر برکت منگی بی منگیس نجات دوہ کی شر سیت یہ بچ دوہ کی شر سیت کیا بچ اور شام ووت بی منگن یہ دعا دوستو روچن شر نش بچ بیس سورہ فلق تہ ناس چھنا یہ چھ ایک قسمک دعا کیا کیا دعا وچھ تو امیک ترجم کیا بکر مختصر قل اعوذ برب الفلق قل فرمائیو حض کیا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم حض کیا پنس امت سمجھوئیو حض کہ تم آسن پڑھن قل اعوذ برب الفلق اعوذ گو پناہ منگن کیا چھپن جائے منگن مثلا شین آئے زبردست پہ رود آئے انگٹ آئے اک مسافر اک سے پکان امس ڈیر دن کہیں امس جائے دن گیا مسجد مل تک کلف تس گھر بروٹ مسجد یل مگر وہ مسجد یل آس تک گیس موٹ سہ نیک چوری اور نیوک انورٹر نیوک تم تھی مسجد یل بہرحال یہ کت گھر امس خطرہ کیا اہم چھس نا رات کت اگر کھانا بلائے آئے
ہاپتا سہا بیکا جانو خطر یا مت یتن تو مگر بہی کتت سردی ہند موسم اس گسن گھر ولس دپن چس میجی جائے رس کیا دی می جائے رس یہ امس نہیں جائے منن کہ تاکہ بو بچے بو بچے آرام سان بہما اندر کن نیند زول تراوا یا اگر بچو چس کی بدمڑا چا دما چما ایم تو سوال اس ول اس یہ امس منگن کی میجی چھپن جائے یہ ہو کو پناہ منگن یہ ہو کو پناہ منگن یل یہ امس جائے رس تراو می اندر کن بیوٹ نا یہ گھر ول تھنا نیبر کی گرا چٹھی وہ مشین اس خاطر کی نیبر کی نیشن ہاپت نیشن یا تم ٹائیگر نیشن کم نیشن نیبر کی پیتن شین رود پیتن اس اندر کن کیا آرام کرن بی جس نہ چاچا نہ دپنس کارز مسافر آرام یہ ہے کہ پناہ منگن کیا بند چھ پروردگار دپن قل اعوذ برب الفلق باس چھس پناہ منگن چھپن جائے منگن بچن جائے کمس فلق کس ربس فلق کس ربس یہ فلق کس گو فلک رب فلق چھ ونن یس ان گٹی مز گاش ان کیا ان گٹی مز گاش ان اللہ ہچا کا ان گٹی مز گاش ان ربس ورے ان گٹی مز گاش شہر سی تہ جب نہ بجلی بہ تراو یہ گو ان گٹی مز گاش ان تو یہ گو ان گٹی مز گاش زالم کیا ان گٹی مز گاش تو یہ کوئی تس وایتی ان گٹی مز گاش ان گو ان گٹی گئی ساری ختمی دوہا کیا اس قرآن پاک اس من یا رسول اللہ فرمائیو زمن قل ارائیتم ان جعل اللہ علیکم اللیل سرمدا من اللہ غیر اللہ یاتیکم بزیا یمن فرمائیو حض اگر پروردگار ہمیشہ راتی رات تھی راتی رات ونیو گاش کسن ونیو گاش کسن کہیں الحمدللہ کیا سو کیا دپن چھپن جائے جی میں مین شر مخلوقات کیا تات مزے نہ یم جن تے ہاپت تے سہ تے خلقر ہون تے چھا یم بیمار تے انے سارے تات مز ان چھ مخلوقی یہ کو تا بوئی کہ کیا مش بدل کا تھرز کریں و من شر غاسقین کیا اذا وقب پروردگار بیشے منگن پنا انی گٹی ہون کنو یلی انی گٹ سر سی پھلی اسا وقت ویل سرسی کیا ان گٹ ہن کیا منگو دوہس چھ سہل گسن اوگن یوگن پکن ٹکن گس نا دوہس گس اور باغ اس مست کپتن اس گس وجہ وجہ س واریا مخلوقات چھ پرور دی جس نظر بروڈل پنجاب اس نا یون کوز گون وت سا گند کوت وت پلے جا وت آج چھ پتہ کوت کت پلان زمان کت اس پتہ پلان زمان سوزن چیٹ سات اس واتن چوئر ریت کس ریت بڑو سون پنجے بڑو سون کھات مگر اللہ کے شیڑے سن لالا آو کیا لالا ٹوٹ آو ٹوٹ ہے نا ٹوٹ چھ پکن وجہ امسس نظر مکش کیا امسس سود ہاون پروردگار چون یہ موت بڑبو کوتت فرمو لکن شیڑن چم بلائی ایون بوزن کیا چھ ایون تیم چھ کھوچن تیم چھ پچن تیم رات شنگن اس لیے مہ کڑو تم نبر تم تھوک اندر کن من شر ما خلق و من شر غاسق اذا وقب و من شر نفاثات فی العقد پروردگار بے بچا میں جادوگر شر نش کمیش جادوگر نش نفاثات فی العقد و من شر حاسد اذا حسد بیجم حسد سند حسد نش حسد سند سوال سو کیا کہ حسد شکایت کری جود کنت کیا مرال مشن ونگی سا تشریح کریں کی مشری بھی ونن کی یت چھ دعا یت چھ دعا یہ کتا بڑ دعا ش آتے کیا کم مقابل کریت تم پچھو قولا دوزر بھی ناس قولا دوزر بھی بھن ناس سچ چھ امی قسمک سچ چھ یم زو سورہ شریف گئی نازل مجر پاک قسمت کات مز مجر پاک قسمت ایک وٹ آئی فلق دیت یم چھ کہا آئی کریم کرس کہا آئی کریم یم گئی تم سات نازل یل طبیعت اس نا ٹھیک رسول اللہ صلی اللہ علیہ وسلم طبیعت اس ٹھیک پتہ ملائک کیا ہے ملائک ایڈ بیٹ سری مبارک کین ایڈ بیٹ پائی مبارک کین تم ملائک لج پان وے کتھ کرن دبو جیم صاحب اس کیا دلیل ایم صاحب اس کیا دلیل خمو دبو ایمس صحت ٹھیک کین وجہ کا چک تکلیف اصلی شنیمن تکلیف کین اصل چھ کیمن جادو کرمت کیا چھ کرمت جادو شہر چھ کیمن کرمت دپنس کیم کورک صحت دپنس امس کور یہودی ایک صحت
کم کر یوس مجینہ تم سن لبید کیا اس نا لبیدن کر امس شہر بی اسستم کوڑی وڑی سوی تم تو سودس دبوس تھومت کچن دبنس پھلن کیرس من جون تھومت چ کستل کدن تاج سدس اتین چ کستل آج نا جادو کس پروردگار دی نجات اکی جائے اس امام صاحب نماز پڑھناون تم سوز بیجری ہوٹی گسن بیہت تم سوز گسن قران شریف بھی مشو سوز نگر کرا اتی پڑھت بالکل نہ اس کی نہ ان کیا بھائی او تان ٹھیک یوت وات بس بہرحال پتمن تے نکی صاحب نو ہو منا چھن سجرا کی تھی بھائی ٹھیک چھ اسن محراب اس منز می کیا گسن نو ساتھ تے نظر دبن ساشا بول باہو چ دلیل کیا شاہ نظر دی ایشن جی پنک ان پنک جو پیال اسن اڑی ہور کنی اونو ٹول دبنس خاص ٹولس پر سکھو تے دسن نظر تم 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 ایک من یاد ہوئی تھی میرا بس نزدیک ہی اسا یہ کس لگتا تھا سوچ میں پانتا سوچ میں تو یہود دوست تم تتن یہ کس لگ پاتا سکستال کا کل بس تم کوئی اثر کیا اس بدن مبارکس پہ حضرت نے اس طبیعت نہ ٹھیک یوت خطرناک جادو اس آبس اس رنگ گمت چینج کس گمت کات اس کیرس مز آب معلوم سب دیو کی جادو سوچ انسان اس تکلیف بس یلی یہ بوز دیمو پت کے نیوک تشریف تو کیرس پہ کت صاحب صاحب نیک سیت تم وقت کیرس مز تم ون تر سہ کھت تک گنڈ ترت کیا تم گنڈ سے نیون مزرا تمو اس نا مس اونمت کت تان خبر کت زیٹ تم مسوال زنان مس اسا کیا اس بہرحال أڑ فرمان مو مبارک حضرت فرمان سا مسئلہ اوسن ہم کہتا ہوں بعد میں کیا تھا چون زیادہ بحث تھا کہ مگر گان یہ تو مسئلہ اس کو سے گان مس رہی تھی وہ ایک اچھن مس رہا ہوں تم ساتھ آو جبرائیل امین علیہ الصلوۃ والسلام عرض کرو یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم آتین گان مس رہا کہ آت مس رہا پانے گان آت مس رہا پانے گان تم کت کر مس رہا گان تم پڑ قل اعوذ برب الفلق آ گان آو مس رہا من شر ما خلق بیا گان آو کا آئے کریم پڑھیں تو کہا گنڈ ہوئی مصرہ پت فرمو رسول اللہ صلی اللہ علیہ وسلم باسے اس اس حفاظت خطر واریہ دعا پڑھن کیا کیا ستاون اسنا لوگ ایمائی دھب گر کم تائیں ون بناو بھی یہ سورہ فلق تو سورہ ناس پنن وزیف کیا بنا پنن کیا بنا پنن انداز لگئی تھی اسنا پڑھنی اور مفسرین منسو اخ حضرت مفتی شفیع صاحب رحمت اللہ تعالیٰ علیہ تمو لکھمت معارف القرآن کیا تمو لکھمت یمن سورہ شریفن وضاحت تفسیرس منز کہ یم زو سورہ شریف امی ورد کرن چھ تیوتا ضروری یوتا سانہ خاطر آکسیجن ضروری چھ کیا یوتا انسانس خاطر آکسیجن ضروری چھ تمہارے مروز تیوتا ضروری اس فلک تہ ناس پڑھو وہ آسو پڑھ اس کی پٹھ سوال کتیا لٹ پڑھو یمس یوتا موقع آس یمس یوتا خوش مگر کم از کم تریم پھر ست پھر گھ پڑھ بہرحال تو دعان ہند اہتمام اس فرماون رسول اللہ صلی اللہ علیہ وسلم تمو دعا مس اخ دعا یل رجب اس کیا اس ماہ رجب یتھ چندر درایو گو رجب شروع تم دعا منگن اللهم بارک لنا فی رجب و شعبان و بلغنا رمضان یہ اس پڑھن یہ اس ون ہوں رجب مکلن ممکن آز ما یہ سا یہ پکو کی دہ کنترہم اس آز کنترہم اٹھووہم تو ون کھوت کنترہم شاب بہرحال امیک معنی کیا گو امیک معنی گو یا اللہ اس ماہ رجب شروع گو کیا گو اس کرت اس من برکت عطا کیا کرتا تھا و شعبان بھی کرت برکت عطا شعبان ماہ و بلگنا رمضان پروردگار بے واتنا وس رمضان استان تم برونٹی گو سن چان طرف اس بلاوا یون بلکہ رجب تھی گھس میرون اس شعبان تھی تو سورے رمضان یمن دون رتن فرموک ات کر برکت عطا ہوت فرموک نو برکت کی تات فرموک کی وبلگنا رمضان کیا فرموک سوچ برونٹی برکت ول رت سوچ برونٹی برکت ول رت رحمت کرت نور کرت مغفرت دک رت تمیک معنی کیا گو
Amik maniyo ya Allah, agar es niyarunu ya es dünya manzı, magar es geç niyari Mahir Ramzan patır. Mahir Ramzan? Patır. Taki Mahir Ramzan ki khair barakat dibas es hasil. Tihin sari dua ge kabul gayi na? Ye dua ajgo kabul? Parvardigaran kar barakat ata. Kya karan? Barakat ata. Kun saati waqtas barakat karan parvardigar. Kya karan? Waqtas barakat. Waqtas barakat. Isna faram parvardigaran umri kar barakat. Sawal dapose chesi شیٹھ وری لکھت کولت یا 7 وری کچ چشک ربس مندن مگر برکت اتا تمک معنی کو تہ خرائی نی بی دو وری 7 پلس 10 سگت دل شیتن بیٹھ کزن بیٹھ اور شیت وولت لا خدا سبس زار پار کرن تم سر رائے می 5 سگو 5 شیتن بیٹھ دل نے مے نی کا سہی رجن یت اس مگر برکت برکتک معنی گو نی کہ مگر 7 شیت برکتک معنی گو یچی می چ زندگی لشمس چھت کیا مگر بوگوسس تاسنس کماون واریا کماون واریا سوال کیا روپیا نیکی کیا نیکی یعنی بوگوسس یمن دوہن مز اس زندگی مز خوب نیکی کرن کیا گوسس خوب نیکی کرن ز شخص اک شخص گزرو ترہ وور کچ ترہ وور دا گزرو ست وور کچ وور ست وور ترہ وور اس خداین برکت کرمس سدرا ترہ وور تمس تیت اعمال کروی تمن ورین ہو گزرو ست وری پت مگر تم یوک تمس مقابل کرے وجہ سوس لوک من جات پان روٹی کپڑا اور مکان سیتی تو یہ بھی سوس ترہ وری زندگی مگر یہ گو ہم ست وری اس بروٹ تو عمر برکت گسنک مانے گو بوس تیت اعمال کرن تیت اعمال کرن گو زانوس بو ہتس دون ہتن ورین یہ اور اللہ تعالیٰ ہن تھی یوچ یت امت دماؤ موقع کیا دماؤ کی دو دماؤ یمن تیت کی شب دماؤ یمن تیت کا رتھا دماؤ یمن تیت کہ یم گس عمل کریں کم سے کال ثواب ملے زیادہ ثواب ملے فرمو خج سیو کیا یو اکس نیکی دمو لچھ لچھ ثواب کیا دمو زرکس پجن زان پجن زلچ رکس اخ درو چری پون زان پون لاش کیا پون اخ روپے کرن خاری زار کرن لاش مدینے پاک اس منز کو تد کو 50 ساس کیا گوس 50 ساس شبی قادر آیس ہاں فرموس لیلۃ القدر خیر من الف شهر من الف شهر ساس رات کھوت زیادہ بہتر ساس رات کھوت زیادہ بہتر ان نچ ہرات تی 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 ہم تی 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 گھنٹ نوم تی تی مگر فرموس کی یہ اخ رات شام پر خوبتن تائیں اگر اسے ساس رہتی وڑا سن تیمی کے نات مقابل کرت یم دید موقع اللہ تبارک تعالی تو رجبس گئی برکت کیا اک عجیب واقعہ آو پیش ساری جو معلوم ہوئی سو کیا گو سو گو یل اللہ تبارک تعالی بلوئی حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم میراجس کات پہ میراجس بلوئی عقل چھ حیران گژھان کتابن منز یل پڑھن چھ حدیث مبارک سن پڑھن چھ پت کوت نیوک تشریف پت کوت نیوک تشریف نماز کت پڑھنو پت کوت ملاقات باسن چھ اد گژھن لگی لچھ بدی ویری چا گژھن لگی لچھ بدی ویری الگ نا گڑ تو چھوڑ کھسن تو چھوڑ کھسن نا گڑ نکی آسمان استان نکی سدن آسمان تان کچن سوال یہ گڈنک آسمان جو دور باسن دیم اس نزدیک ہی فرموک نہ فرم کہے صحابہ تو اچھا معلوم گڈنک آسمان پر دیمس آسمان استان کوتا فاصل کوتا دور اچ اس نہ معلوم کہ فرم یوتا زمین پر آسمان استان چ تو زمین پر تو تا چھ گڈنک آسمان پر دیمس استان دیمی پر تریمس استان تریمی پر ونچ گڈنک آسمان اس سائنس دانن تحقیق سبدن یہ دور چھکوتا یہ دور زوین تان نونک زوین تان آفتاب اس تان تی نونک مگر تاج تور چھنو بینی پائی آسا لش بجی کروڑ بجی ویری گشن بینی اکن نیم سردی کریت پت گوٹنی کسا آسمان اسنا کروا تو تی سبر کو تا جھوٹ اللہ پت سات آسمان پت صدرت المنتہ عرض مجید اللہ اکبر اور اللہ تعالیٰ نے فرمو یہاں سا انرو میں سوری دنیا آسمان زوس روز ہوند آخشی سے گمت کیا ہوز گمت آخشی سے ہوز گمت وہ سوال اچھی کالس میں کت کہتے ہیں دیئے آج سے زجواب کچھ آگ جواب چیئے کہ
الحمدللہ عالم چھ الگ الگ عالم چھ الگ الگ اچھ اک عالم عالم دنیا کچھ عالم عالم برزخ کچھ عالم ارواح کچھ عالم ارواح کون سا چھ آسن اکس عالمس منز گومت گنٹ کیا گنٹ 20 عالمس منز چھ آسن گومت رت کیا چھ آسن گومت رت اچھ سائن دان چھ ادوان اکس یا چھ آسن گومت گنٹ 20 آسن گومت کوتا کال شری یتر یتکل فکر اک شخص چھ مسجد پاکس منز مثلا یتھی واریہ ماس نیرٹ ہول جامس اچھا یہ بیان اس منچ چھون نندر تہ بھی خطبس منچ چھون زیادہ پھان اور امس ان نندر ٹھول چا اس نندر ٹھول اس تہ تیس نندر یہ گو حج اس کو گو حج اس گو ہتن سانی رخصت دراو بہرحال چجی دے ائی واپس کیت گئے مکہ شریف تہ گو منا تہ گو مزدلفہ پورا گو بالکل برابر سوری کرن مدینے پاک سمجھن دہ بادو پتا توڑ واپس پتا توڑ واپس انہوں زمزم جی سید خضر تی سید ونجی اس کمرس منز بغرا ونجی مہمان زمزم تی بھی خضر شاکن اچھی کو افشار کیا گو کب چاہ گو افشار یاو چاہ جو دے وان کچھ دے مر گاڑی کن ترہو نگر ونچ دہائی منٹ گی بیت کچھ گو یہت آلمس منز رہی دہائی منٹ گی بیت کچھ مگر یہ کچھ دے آو شاکن نی امیس کو تا کالو ستت لگمت چتجی دو اسی برونٹ کرتی مثال امیک مانے گو خوابک عالم چھ بدل بیدار ہند عالم چھ گو یہ تو اس گمی دہائی منٹ مسجد منز یا چتجی دے واپس بی پجن برابر چتجی نماز پجن ہوئی تھی کہتی گزرو یہ چھا نہ ہکیا یہ اسی ممکن نہ چھنا ممکن یہ دیکھ حضرت نیو تشریف کیا سوس بدل عالم سوس یوس یہ تو اس گمت اکی دو یہ تو اکی رات سجن پور خوچا شے خبر کو تا کال گمت بیاک مانی کیا بیاک مانی گو کی یلی حضرتو تشریف نیو میراجس کیا نیو میراجس یوسی کائنات چھو یہ تو رکوی پروردگارن کیا ہتی کیا گو سہاز گو یہ کی گیڑ چھنا چلن آتا سیل کڑیت کیا تھوس مثلا منجد بجے 7 بجے کنمو منٹ کس 7 بجے 18 منٹ گئی ساکن نی اتی کڑا وسی اللہ تکات ساکن نی یہ رجوع اتی کنی پائی کی وان لاغوس پاگا کج بج پاگا لاغوس سے سیال یہ تی لوجی سی چلے بھی چلے یہی کنا گسی تی یہی کنی گسی اگر پروردگار یا کائنات سیال نی کڑی کیا نی اس کڑت سیال کن نی یہ سیتن سروت نا تک تھی امیک مانے گو یس چیز یتن چیز تات گھس نی گروہ تی کی ہی سو بڑی نی نا چونٹو سیتو ہیرو سیتو ہیرو سیتو یہ کیا گھس تی کن نی مانے تو یہ تو شیل کھڑی تیا تو اس یس چیز یتن سو جتا تی سو تیت تی حضرتون واپس تا شریف لوگ جاس بھی شیل کھا دنیا دنیا چلیو بھی نو چاہ ایک دو بسو پانیس پیر اس نی شوش پیر تی وستا تی دیو بند تتے کتک تان نفر تمول لڑکا اک سویت دپو ستا زمیس دی کتان فکا وکا وغیر زالک سویر اندر چاو اش باشو اسی شور ست وور کچو شور ست وور یعنی شہ سات درمیان آسے شہ سات اگر کانتی ہوچے شور ست وور شور چی شور کرن انساو سوس چاڑی پوک کرن کیا کرن ات کرن اتو بجن اتو وائن لبکت شور ایچ اش دب تمن دبو کیا یکواتا وہن شکوس دبو یہ آج تیترو ہور کرز تیترو ہور اللہ اسی میں برانٹ کہنے دو آکے آمد پیش دبو یہ 33 سال کا ہے کتنے 33 سال کا آج یہ تیترو ہور یہ باسی یہ ست ہور رہی ہو دبو کہ آہنس یہ لیے زاو اتکر باقی بچے بڑھن یہ ترود بڑھن یہ ترود مگر یہ لیے شہور ووت کیا شہور ووت شہور یہ لیے ووت یہ رود اتھی کیا رود دماغ درود پنی جائے اتھی اور نیڈیزن درود پنی جائے اتھی چون چون چھ مگر ون چھ گروت گھن کھی یہ رو تھی گو تیتری وری اس گمت مگر شروع تھی یتن ہوس اس ہیکن اس دب تاو نہ چھ نس دماغ بڑیو مت نہ چھ تیتری وری گس نہ جون سب کر دین اس کے شور کر نہ کو خدا ہے شی قدرت یس چیز یتن ہوس تھون تی یس واقعہ پیش آ یت رجبس من تا چھ سنن معراج کیا امیک تذکر چھ قرآن پاک کین دون سورہ شریفن منز کیا کچن منز
اخر سوره بني اسرائيل سوره بني اسرائيل تات سوره اسراء ونن تات من چھ گڈنک آیے کریم چھ اتمن چھ معراج شریف کو تذکر مگر اوری کیا اوری من المسجد الحرام الى المسجد الاقصى مسجد حرام پر مسجد اقصا است کوئی چھ نہ سقطی یہ یقینن کیا یقینن اتن سب صبح سوال مسجد اقصا پر پتہ ہور اسمانن کن کون اسمانن کن اس پر سفر شروع او تائم پہ کیوں زمین پہ تھی کپر پہ براکس پٹی پہ مگر کپر زمین پہ نہ سوری زمین نہیں تات پٹ آ بدل انتظام کرن بدل نظام تو جو تشریف ہور تم پتہ کی سورہ نجم اس مس کا تھمس نجم اس مس وان نجم اذا ہوا وان نجم اذا ہوا آخ مانے چھ انو قسم چھم تار قسم قسم چھم تار قسم یل چھ تار بون وسن چھ ہیون چھ لوسن ہیون چھ لوسن باخ مانے گوس وان نجم اذا ہوا قسم چھم محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اذا ہوا یل تیمو معراج پر واپس تشریف ہون یل تیمو معراج پر واپس تشریف قسم ہوئی چھ فرمان اللہ تعالی ما ضل صاحبکم واغوا اے دنیا کے لوکو اے مکہ شریف کے روزن والے لوکو یہ سے تہن صاحب جو تہی منز نا چھن نوز باللہ من ذالک وجہ ڈلیت کی ما ضل صاحب ما غوا یہ کیا تھا یہ فرماون چھو یہ نا چھن پنی خواہشات اتمس بالکل نہ کہیں وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحا اتمن پر گروٹ کن باقی آئے کریم سوال چھو یہ واقعہ کیا جاؤ پیش امیوک جواب دیت پانے اللہ تبارک تعالیٰ فَمُقْ سُبْحَانَ الَّذِي أَسْرَى بِعَبْدِهِ لَيْلًا مِنَ الْمَسْجِدِ الْحَرَامِ إِلَى الْمَسْجِدِ الْأَقْصَى الَّذِي بَارَكْنَا حَوْلَهُ لِنُرِيَهُ مِنْ آيَاتِنَا تاکہ اس ہاو پنیس محبوب اس محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم پنین بڑ بڑ نشانات پنین پنی قدرت ہے قدرت نشان گو آفتاب تی زون تی تارک تی مار یم تی سوری وچن یم جی معلوم سب دیو تیم نشانات یم ناش بوزن شیون کی شدرت المنتحہ کا شی بوزن لوحی محفوظ کا شی بوزن دو یم آسمان چوری ما آسمان کا شی بوزن جنت جانم کا شی بوزن سوال کی اتمس کیا کیا حکمت آس نمبر اکوس یہی کہ یہ بھی دعوت تیم دیوان اس پنجس امت اس ربن فرمو یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اوتانی اس تو فرماون امت اس جنت چھو جہنم چھو سات آسمان چھ ہیں سدرت المنتہا چھو یم ساری چیز حضرت تینو تشریف تینو تشریف تے کریو مشاہدہ پانے مشاہدہ کریو پتنیو واپس تشریف پت فرمو یہ امت اس پنس کہ میانی امت یہ یمی کو تے دعوت چھ میں کو دعوت چھ تو ہی دیون یہ کیا سا قرآن پاکن فرمو مرن پت کوچ انسان اس گسن اے میانیو صاحب سبو میانیو امتیو باس سوری وش باس سوری یہ شجیب معامل آگو انسان تو خواب اس میں باتن خبر کو چنا اس باتن وارشنا خواب اس میں بڑن دمان باس اس بڑن باس اس انسان تو سونچن شاید ما دیمی کے روحانیت حاصل کل سید خواب اس میں بڑن سید اکیس آئی مسلم ایک دو مس حتاز بہاشس خواب اسم وڑن آز رات اسم وڑن تندو سن کیا ہو اسم کال ہے کیا سن کیا ہو اسم نو تا سن اسم راز بہت آل کیا ہو اسم نو تا یہ آج جو دمگی اثر کنیو آن دو مس کیم چی بہتی چیز کیا چی دوستو خواب اسم سے ایک انسان کیا تھی مجھے چھنا دریا وستارن اپور نائی روستو نائی تو راہ پیٹھی دوستو مگر اللہ اکبر یو تش مرن پت گسن چھو کیا اک برزخ بیوت قیامت پت یوت گسن چھو کیا اللہ قیامت گس کھن تم پت یوت گسن چھو انسان اولاد آدمن یا گسن پت یوکن یا گسن تو اتنیو گوڑنتی تشریف رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیدری ہی جس عالم سمز جسم مبارک ہے سویت جسم مبارک ہے یہ چھن اللہ تعالیٰ کنسی عطا کر مدی ہاں باقی کیا آسان گمی انبیاء علیہ السلام مگر روحانی کیا روحانی جسمانی نا یہ چھ واحد اخ کائنات اسمز اخ شخصیت حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم یہ کوتا عجیب معاملہ چھنا
نہ انداز اگو یوتس گسن چھ قیامت پات کیا کر اگو مرن پت گسن برزخس مس کوت گس تم پت یہ قیامت تم پت گو جنت جہنم بیداری مز نیوک تشریف تت عالمس مز توڑے بھی واپس توڑے بھی واپس سبحان اللہ سبحان اللہ اتھ مز کیا حکمت اس قرآن پاکن فرما لقد را من آیات ربه الکبرى اللہ تبارک تعالیٰ ہو امس صاحبس پن بڑ بڑ آیات نشان کیا قدرت لقد را من آیات ربه الکبرى بڑ بڑ نشانات وچ حضرت سبحان اللہ پتہ کیوں نہ واپس تشریف پتہ کیوں نہ یہ واقعہ اس بوزنا ون صاحب صاحبن بروٹ کن ممبر شریف اس پیٹھ کت پہ ممبر کیا گو خود بھی ہڑ ایمان کیا آشی صاحب صاحبن اللہ اکبر حضرت عمر فاروق اس بروٹ کن فرمو سے عمر مے وچ جنتس من چون مکان کیا مے وچ جنتس من چون مکان مے وچ جنتس من چون مکان بوس پکن تپری مے پھرس جبریل امین علیہ السلام اس مکان کے بھی سوچ کیا رواہ البخاری یہ مکان تم کو عرض یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ حضرت عمر فاروق سن مکان کم سن حضرت عمر فاروق سن مکان اللہ کیا ایسے شان ہے صاحب زبن پت فرمو سے عمر اس کرو اراد اس چا اندر کیا چو کات مکان اس مس مگر چوئی نہیں کیا عرض کرو حضرت کیا جن فرمو ذکر تو غیرت کا کیا ذکر تو غیرت میں پیو چون غیرت یاد کیا کیوں سوال تھی کیا گو گرت مانے گو پریت کان جنتی اچ پنس مکانس مز گڑ پانے جنتس مز توڑا سے کہیں سامت کیا سوال چھان دسل نم نلکی فٹر نم کالین بشاون وائل چھنا یہ مز اس کہیں سامت نہ توڑا سے انسانی کان سامت سوال یہ مکان کے میشن بنے مت پروردگارن پنی قدرت سے کیا ہے قدرت سے کہ درواز کت کٹ بنائے دور کت کٹ بنائے ہاں سبحان اللہ آفتاب کت کٹ بنو تات کم چھان دسل لگے یہ جنگل چھن بنائے اور کس خطو یہ بیول واونی ونو نا کہ یہ زون بنونی تارک بنون شا کن یہ مخلوقات چھن بنائے کمس انسان سے تن مدد مورس کرن رنگ کیا ون تو رنگ ساز کے چن یہ توپ سا بنون کن نہ یہ اس کائنات تجس بنون تمس تا کہ مکان بنون اور جنتی ہے جنتس مز اچ کیا کیا عجیب منظر ہے تم ساتھ اللہ ادخلوها بسلام کیا ادخلوها بسلام اچو سلامت انسان خالدین فیها ابدا وان جو ہمیشہ ایت روز واپس شنو نیرون اللہ پرخ پر تم ساتھ سے اللہ سری کم گئی دور کیا نچس میں دوا پھلی چون پریشر پھل شوگر پھل پھل بل مخلی سری نہ دندوت نہ قلدوت نہ کان چیز نہ ستائس کا نہ نہ چیز غم تو پریشانی نہ مری نہ نہ گش بیمار نہ گش نہ گشس ناراض پروردگار نہ گشس یس اکلے ترون جنتس ناراض گشس نہ زان کیا کم کم اعلان گشن اللہ ابدن دے بجر ما یم نہ بجر یس نہیں کہ ہمیشہ جوان ہے کیا روز جوان ہمیشہ جوان تیتر وہر کس وہر کیوں تجیب جنت ہے سو یہ جان گس میں اچن نہ اندر وانس کا گسم پنس پنس مکان اس مس وانس تے ایڈریس چھاڑو اتلا میں ون تے نیون مکان کٹ ہائے چھنا ہجس گسن پچھ ہمس ونن دمس تاس ہوٹل کٹ کیا ہوٹل کٹ پھلن جا جی ہوٹل کار سے جون جا چھ نظر مزور سے بیگن تو کوچن پہ کروا تو تت جان تے اس مس اچ جان دے تی سبحان اللہ تے مشن کون سے پرسٹ ضرورت تے مشن کون سے پرسٹ تیلی تہند قدم قدم پچن پانے تکن یتن تس مکان آس تس قدم پچن آج سوال تت ما سکلوب دت کیا آس چاکن دروازس پیٹ واتی دروازس پیٹ دروازی پانی مسرام کیا ہی بروٹ ما تری فکر آج چھ نبر درواز ون چن توتن وات نے سچ نیرن پانے یوکن چھ نیرن تن سچا اندر ہوا بھی پانے دن انشاء اللہ تعالیٰ یہ کہ ہاون نشان جنت ڈپلیکیٹ حس یہ بولو ڈپلیکیٹ سوری رہے انسان تیو نظر دنیا من تو مکان من اچن چاہ اور دروازہ پانے یل گھن چوی تر نبر چھ پاور ہیڈ ہیڈ پیٹ کھوت
سچ پکن پانے سچ کیا پکن سن پاورس پتیم ہڑا سن مکہ شریف باقی سارے ملکن من بروٹ من تری فکر ہیڈ پک پانے ہیڈ پک ہاون پروردگار تاکہ تہ لگو پتا یہ پروردگارن فرمو کہ سوری حق تو پوز بی ہیکن دنیا من انسان اندازہ لگے جنت کیو چھ کیا جنت کیو چھ کیا فرمو مے ہس چھ جنت تھوت بنائت سچ تیار سُہ چھُنہٕ بَناونَے دَپان ہے وۄنۍ چھُ جنت اَڑٮ۪ن ہُنٛد مَرُن اَڑٮ۪ن ہُنٛد چھُس بَناونَے وۄنۍ چھُس أڑِس رَن کَرنَے أڑِس چھُس کیٛاہ تام کَرنَے أڑِس چھِ پٲلِش کَرٕنۍ نہ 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 کون فیا کون جنت چھُ سورُے تیار جنت سورُے تیار چھُ کیُتھ فرمُکھ فلا عین رات کیٛاہ فلا عین رات فلا عضن سمعت ولا خطر علی قلب البشر کٲنٛسہِ ہِنٛزو چشمو چھُنہٕ سُہ منظرٕے وٕچھمُت کٲنٛسہِ ہِنٛزو چشمو چھُنہٕ سُہ بہٕ چھُس آسان سونٛچان پروردِگارا پرانہِ زمانہٕ دپہو سورُے دُنیا چھُنہٕ انسانن وٕچھمُت کینٛہہ آز چھُ انسان میٖڈیاہس پٮ۪ٹھ وٕچھان گریٖنری سیٖنری چھِ آز وٕچھان کِنہٕ تتہِ چھِ اتل حٲران گژھان چھنہ گژھان مگر فرمو کہِ یہِ وٕچھنہٕ باوجوٗد تہِ ہیٚکیکھ نہٕ ژٕ جنتُک انداز لگٲیِتھ کینٛہہ ولا اوزُن سمعت کانٛہہ کَنٕے چھُنہٕ سُہ دُنیاہس منٛز ییٚمۍ سُہ بوٗزمُت چھُ ییٚمۍ سُہ ولا خطر علی قلب البشر کٲنٛسہِ انسان دِلس منٛز چھُنہٕ خیال تہِ آمُت کینٛہہ تیُتھ چھُ جنت تیُتھ چھُ مثلاً دۄدٕ کۄل آسہِ پَکان کیٛاہ وۄنۍ کَتہِ پَتہ دۄدٕ کۄل کِتھ کٲٹھۍ چھُ پَکان مگر یہِ فرمو اللہ تعالیٰ ہَن ماچھ کۄل تَتہِ چھَنہٕ ماچھ تُلنہِ کِہیٖنۍ کیٛاہ گۄڈٕ پیوٚمُت دِمہوکھ دُہ تہٕ پَتہٕ ژَلراوہوکھ تہٕ پَتہٕ کَڑو ماچھ یا گۄڈٕ چھُ گاسہٕ والُن پَتہٕ ترٛاوُن گٲو گاسہٕ تَتھ دِمو دۄدٕ پاو نہ دۄدٕ دٔریاوٕے آسہِ کیٛاہ اللہ سودا کوتاہ سَستہٕ چھُ کٔژَن تانۍ دۄہَن چھَس محنت کَرٕنۍ چھا ہر یہِ سورُے کٔرِس پَروردِگار عطا ایمان کِس بُنیادَس تہٕ اعمالِ صالحٕنۍ بُنیادَس پٮ۪ٹھ اور اگر کوتٲہی گٔیَس ییٚتہِ کیٛاہ ہاے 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 تیٚلہِ کیٛاہ گژھٮ۪س لَمہون ہے خطا کی تھی کیٛاہ صدیو نے سزا پایی صدیو نے سزا پایی قورونَس تہِ گٔے خطا ییٚتہِ ابدن گوٚو تباہ تہٕ برباد فِرعون تہِ تہٕ نمروٗد تہِ دوستو کینٛہہ اہم واقعات ٲے تَتہِ پیش اَصٕل چھُ پیغام سُے رجبُک کیٛاہ چھُنا رجب چھُ یِوان پرٛٮ۪تھ ؤری ییٚلہِ پرٛٮ۪تھ ؤری آو پرٛٮ۪تھ ؤری آو ذہنَس منٛز اَسہِ معراج آو نہ اور پرٛٮ۪تھ ؤری دۄہراوو سُہ سبق تاکہِ ایمان گژھِ مضبوٗط کیٛاہ گژھِ اعمالِ صالحَن پٮ۪ٹھ کیٛاہ میلہِ یہِ تہِ وٕچھو پانَے اور یُس ایمان وول ایمان آسنہٕ باوجوٗد نافرمٲنی کَرِ کیٛاہ کوتٲہی کَرِ تٔمِس کیٛاہ سزا میلہِ تہِ تہِ آو بیان کَرنہٕ اہم تریٖن عبادت چھِ نٮ۪ماز کیٛاہ چھِ چھا کِنہٕ نٮ۪مازِ کوتاہ درجہٕ چھُ اِسلامَس منٛز حِصی مِثال دِژ رسول اللہ صلی اللہ علیہ وسلم حِصی گوٚو ییٚمہِ سۭتۍ سارنٕے فِکرِ فرمووُکھ کہِ یِتھ کٲٹھۍ اِنسان سٕنٛدِس بدنَس منٛز کَلہٕ چھُ کیٛاہ چھُ کیٛاہ چھُ مےٚ ؤنۍ تو کَلہٕ روٚستُے آسیٛا کانٛہہ ہاں نَرِ زَنٛگہِ روٚستُے چھُ خۄدا بَچٲیِن ہاں حٲدثاتو غٲلاتو نِش مگر کَلہٕ روٚستُے چھُنہٕ کٕہٕنۍ اور ییٚمِس نہٕ کَلہٕ آسہِ کینٛہہ تٔمِس آسہِ نہٕ أچھ تہِ کِہیٖنۍ کِنہٕ آسہِ نَس أچھ چھِ کَلَس منٛزٕے ییٚمِس نہٕ کَلہٕ آسہِ کینٛہہ تٔمِس آسن نہٕ کَن تہِ کِہیٖنۍ تٔمِس آسہِ نہٕ زیو تہِ کِہیٖنۍ تٔمِس آسہِ نہٕ دٮ۪ماغ تہِ تَوَے فرمو اللہ تبارک تعالیٰ ہَن کہِ ییٚمۍ نہٕ اللہ تعالیٰ ہَس پٮ۪ٹھ ایمان اوٚن کِہیٖنۍ کیٛاہ نہ مٲنِن رِسالت نہ مونُن آخرت رۄب فرماوَن میٛانٮ۪ن نظرَن منٛز چھُ یہِ سُمُن بُکمُن کیٛاہ اُمیُن فومنا یَرجعوٗن یہِ ہسا چھِ چور تہِ چھا کِنہٕ یہِ چھُ زوٚڑ سُمُن گوٚو زوٚڑ سُمُن گوٚو بُکمُن کیٛاہ گوٚو چور اوٚمیُن کیٛاہ گوٚو اوٚن فوملا یَرجہِ اوٚن یِم نہ حظ یِنو نہٕ واپَس کینٛہہ بیٚیہِ جایہِ فرمووُکھ سُمُن بُکمُن اوٚمیُن فوملا یا قِلوٗن یِم حظ چھِ چٲڑۍ تہِ زٔڑۍ تہِ أنۍ تہِ تہٕ عقلہِ روٚستُے کیٛاہ سوال عقلہِ روٚستُے کیٛازِ عقل چھِ آسان کَلَس منٛزٕے کَتھ منٛز ییٚلہِ نہٕ کَلَے اوسُس وۄنۍ کیٛاہ کیٛاہ وٕچھ تِمو تَتہِ خبر کۭتیٛاہ منظر بیٚنے مٲلِس کُس سزا آسہِ یہِ وٕچھ پنٛنیو چشمانہِ مُبارکہٕ سۭتۍ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمُک جماعتا وٕچھُم پٲیِتھ کیٛاہ خۄدایا نجات ملٲیِکھ یِوان بٔڑۍ پَل ہٮ۪تھ خبر کوتاہ وَزَن آسہِ تَتھ اور دِوان یِمَن دٲرِتھ زورٕ سان أتھۍ کَتھ کَلَس پٮ۪ٹھ ییٚلہِ دَہ کویِنٹَل پنٛداہ کویِنٹَل پَل دِمو خۄدا دِیِن نجات کٲنٛسہِ کَلَس دٲرِتھ تٔمِس کیٛاہ روزِ تَتہِ بَقایا ژٔٹ گٔے تَمہِ سۭتۍ زٔمیٖنَس سۭتی لوٚگ مٲنۍ تو تَلہٕ چھِ کٔنۍ بٔڑ کٔنۍ اَتھ پٮ۪ٹھ تھاوو ٹھوٗل کیٛاہ تھاوو ٹھوٗل یا کۄکَر پوٗت تھاوُن اَتھ پٮ۪ٹھ لۄکُٹ سُہ
چوزا چوزا پوت چوزا پوت اسکیتی ہا پر دیموس بیا پال دیرت امس کیا لوز بکایا فرموک مے ہسو شیم لوک یمن چ کلس پر تراون یم پال اور یمن چ کلس ترت گسن کیا گسن یم چ کرن چچور کرن اجن چھنا یم پال چ گسن ڈل پال چ گسن ملائک چ گسن پال بی واپس نشن گول پال تو چ ڈل گسن یتس کالس ملائی گو پال انی یتڑ ہوتان تیتس کالس اس انس کال گوم بی ٹھیک کال گوم پترونس بی ات کالس پر کلی دھپ پال گو ڈل پال گو یہ سلسلہ سز گو انس سی قیام تستان چالو خدا نجات فرموک میں پرس جبرائیل اس کیا میں پرس جبرائیل میں علیہ السلام جبرائیل میں وانت یم بد نصیب کم کیا چھنا بد نصیبی یم بد نصیب یم بد بخت کم یمن کیا چھ عذاب عرض کرن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یم ہا چھ چانی امت کی بنی مئس چانی امت کی بنی مئس یم از شنگن کیا آرام تراون یم اس نماز پڑھن کی نی بیک اس نیم کلو تراون خدا ز روٹ کن کی یہ من کل سی سزا کا خدا نجات خدا نجات یہ وچھ پنجو چشمان وار کو سیت پتہ نوک تشریف یہ بوز نو پنن امت امی معنی گو یلی میون امت یہ بوز یہ ہس وچھ پنجو چشمان وار کو سیت رسول اللہ صلی اللہ علیہ وسلم میون امت یہ کرن کو تو ہی نماز مس امی معنی گو نہ ہی یہ فرمو کہ دوستو سوال بوز اسی مگر اسی تو نماز قضا گسن چھنا بالکل صبح نماز تات چھ وجوہات کہ یقین سکمی کیا چھ ہاں ایمان سکمی ایمان سکمی یل یقینی دل اسم سبحان اللہ دوستو تیل کرن انسان خدا سے نافرمانی کی مثلا اور لوگ وچت تمن وچت یڑ مکان سمت کا سمت ایم چھ ساری چیز روایت منز ہاں یڑ کا تبر مکان خدا نجا یود بول مکان چھ نا اسن یہ سمس یڑ گمس کیا چھ گمس ارشاد فرمو رسول اللہ صلی اللہ علیہ وسلم یمن یڑن کن یل میں نظر پی می آو اندرم بوزن کیا یمن اندر اندر صرف نچن کیا خدا نجات یہ تے اگر کس عام صرف سنا جا سن تم سیاج گدرن مگر ہم صرف کو بیٹ بیٹ صرف یہ کی میں پرس جبریل امیل اسلام اس میں پرس جبریل یم کم بد نصیب یمز گئی حرام خور یم گئی حرام خور سود خور یم از گئی حرام اس چون دنیا اس مس کیا اس چون اور چونکہ یہ سم برن یڑ مز اس کے یڑ گئی یمن بڑ یڑ گئی یمن شنا واری ہن خدا بچین کون سے تکلیف آسن تم اس یڑ ہنن کیا چس یڑ کیا چس اس لیے یمو بڑ گئی کیو مز مس کی یہ کوتا بڑ عذاب خدا نجات اگر امت اس یقین آسی دوستو زدہ بھی خاکش میں گنیمت ہاں سود سادے چمب حاق بدے چمب مگر حرام ان پنن گھر امی معنی گو پان تو چھو یہ پنن پان عذاب خدر تیار کرن پنس آیال سس پاکناون کو کن دوست کس کن یل چھو حکم ہوس یا یل لذین آمنو قو انفسکم و اہلیکم نارا اے ایمان والو پنن پان تی بچاؤ پنن پان تی بچاؤ پنن یہ آیال تی بچاؤ پنن یہ آیال تی دوز کی نہارنش دوز کی یہ دے پان تے بن نیک تو فرما بردار تو صالح پنن اولاد پنن خاندان تے بناو نیک تو صالح فرمو بیا جماعت وشم ننگے کیا تے من صرف ساترس پٹھ یوت ساتری عورت پلو باقی سوری ننگے مگر تے وشم کھون کنگے کیا کھون خدا نے بی کھون کنڈ کیا کھون زہردار کنڈ تشن زقوم کیا اور کھون والن ننگلا ونے دے کر میرے جبریل اس یم کم لکھ تم فرمو یم اس گئی تو دی امت کے مالدار یم نے زکات اس دیون کی زکات اس دیون کیا اس یم تو سوری پان سی یم تو سوری یہ سن یمن اس کڑن اس دین غریب پر بان سان جو چھنا سان دی کے ایک پان سی یم تو پروردگارن سزا فرمو چون کہ غریب سن حق تو چ گرے چور کرن نہ کیا بیس خود کا دزن تھاپ مگر اس غریب حق اس کات مز مالدار اس مز
شکر ادا کی سکیں پان سی سوال پروردگارن تو اخ امیر اپ غریب کیا اخ امیر اپ امتحان کاف اشنا سوال اخ بوچ امیر بیاگ بوچ غریب امس امیر بوچ سوچن کی اما یم اللہ تعالی سن مجھ دگن ترگن سوزنم پھر پھر سنم دولت اتمن ماچ مینس بوچن حق مینس ہمسائے سن حق اشنا سوچن غریب شو سوچن کہ یتمن چھ اللہ تعالی نیون یوت حق شنہ وفي اموالهم حق للسائل والمحروم قران پاک اس منچو تمن مالدار جس مال اس منچو حق سائل ہن کمن ہن والمحروم بی تمن ہن من بیچارن شنو کی انشاء اللہ تعالی فرماون تیز مال اس منچو حق تہ ہن اس سزا کیا تھو ہو اس نے فرماو کہ خون کر کوتا ہی نماز تراو تو یہ سزا میولس یم جو حرام تو یہ سزا میولس اور یم جس زکات اصول کہیں تو یہ سزا آپ جماعت وچ خدا نجات تمہن وچ ترامو نام کیا نام نام نا ترامو نام تم کیا کرن تم پرن بوت زلن کیا بی زلن سین سین زلن یہ منظر وچھو جبریل علیہ السلام فرمو جبریل یمکم کیا عرض کرن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یم دیا چھو تنہی امیتی یم دیشے ہم تے سیندی امت ہم جان ساری امت کی اے ساری امت کا حال چھو ہم اس تیم ہم لکھنس غابت اس کرن چھو اس کرن ہم اس نے کام کارا مسجدان ہوئے تو غابت گئی شروع دکان اس پر بیٹ تو غابت گئی شروع ہم ہم اس پر بیٹ تو غابت گئی گاڑی مند آسن تو غابت گئی ہم اس نے سیوائی دلوس مازی ہون ایت پونس ہم اللہ اس نے سکونا میلن یوز گروٹ کین درا تو ہاں ایزانی نہیں کسما ہاں یہ گوپ فلوئی تو بس گئی غابت شروع گوئے یم اس کھون ماز لکن ہوں کیا اس کھون ماز سبل تیجا کو ماز کھون یہ فرمو قرآن پاکن ایو حب احدکم ان یاکل لحم اکی میتن فکریتمو فرمو قلا یکتب بازکم بازا فرمو تو یہ جن ایکیس بیسن غابت کرن کیا کیا تشوا یہ پسند کہ کنوئے شخص اس گزری بوئی کیا گزری اس بوئی گزری اس ایم اس کیا اس کرن کفن دفن ایم تو گئرے کیا تون پتہ اس کرن کام پتہ اس شاپس سید ماز پاوا پاوا تولن امس پتہ اس یہ رنن تو یہ اس چون اور چون رنیت اور چون بجت اس اللہ تعالی فرماون ای یحب احدکم کیا تیمز کریا کان یہ گوارا یہ کریا کان پسند ان یاکل لحم اخی میتن سکھے پنس موت منس بوسن ماز فکریا تمو ہو تو کریون یہ پسند فرمو گت کر تہنیش خطرناک چیز ہے ما پر تیتھے کچ منیش یل چھ پنس مسلمان بوئسس غابت کریک یل چھ مسلمان بوئسس اچھس موقع اس پر فرمو ارشاد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو الغیبت اشد من الزنا الغیبت اشد من الز کی غابت اسو چھ ہمی کھوتے ہمی گناہ کو زیادہ سکت صاحب سب کو رز کیف یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہے غابت کی کچھ زیادہ خطرناک ہے کھوت گناہ یہ بڑی گناہ کھوت فرمو کہ سو بنا اگر کنس خدا بچین گس الگف مومری شو پشتاون تو ودن توب کرن چاز کرن کنا سنا پنس پنس ملامت کرن فرموک تاک پر سو توب کرن یسو پردو کرن گوبت اس آچن توب کرن آچن کیا یسو نی انسان اس باسن بنا ہا ام یسو نی باسن بنا کیا مرابا سو چو بوڑ گونا اند یمن کیا سزا دیتو یم چو پانون بوت زلن ای خدا استغفر اللہ پان زلن بوت کوتا عذاب چھس سوال کتس کالس زلی یتس کالس قیامت یتس کالس توتان چھ زلن بو توتان چھ زلن بو پتہ لگی سزا برون پان پچ اچ وکی کی جائے تندور نارو تندور کیا نارو تندور نار اچ چیک پکار گسن خطرناک اللہ استغفر اللہ چیک پکار اور نار کھسن ہور کیا کھسن آتما چھ ننگے مہنی زنان ہم چھوسن بی بون خطرناک بدبو آئے فرمو جبریل یم کیوں عرض کرن یم از گئی یم یم غلط کام کرن چونکہ یم چھ ایک وٹے نار تندورن مز دزر چیک وکار چھ ہنسی پیمی چھو بوجھ پور سانا شکن یم تمام گناہ یم دنیا پر انسان کرن چھو آن پر کیا کیا سزا لگی کیا
یہ ہووک تہ حضرت رسول اکرم صلی اللہ تعالی علیہ وسلم یم ساری چیز یہ کریک بیان مقصود کیا اس کہ یم گنا سمجھن انسان لوکیٹ کیا بلکہ یہ سمجھ اگر خدا رچن کا یمن گناہ مز کن تو گناہ مبتلا گو سزا چھس پلن سزا چھس یہ فرمو رسول اللہ صلی اللہ علیہ وسلم تو صاحب سمجھ ایمان کو تا مضبوط ہے سے دوستو رجب چھس یہ یاد پاون رجب چھس پاون یم کر میں کیا چیز بیان حض نچو روایتن مز حض خبر کا جا چیز لکھے کات متعلق تمو کیا چا مشاہد فرمائی تا برون پان پہ خوشبو آئی کیا آئی عجب خوشبو فرموز جبریل خوشبو شیون کیا شیون کمیش آواز یون خوشبو کمیش آواز کمیش عرض کرن یہاں سے جاندس خوشبو کیا شی پتنیوں جاندس بہت تجری مر خوشبو آئی دورے آواز شیون کیا تھا آنز یہاں سے جنت ونن پروردگارس یا بری تالا چے میں وعد شد کرمت ایمان وال انک جنتس میں تم کر رہے ہیں تم کر رب جس فرمان صبر کر کیا کر صبر کر صبر کر مت عمل ان قریب انخت ان قریب برون پان وہ تو خطرناک بدبو آئی چاہے اور آواز آئی عجیب خطرناک آواز میں کر جبریل علیہ السلام اس میں جبریل آواز آئی خطرناک کیا ہے یہ کس آواز کا کیا ہے عرض کروں یہ جہنم کا تھکر کیا جہنم کمی سے کتھ کرن پروردگارس سے کمی سے